سلام كبرات تخاتلتي داسني اكستران حجاب استدالو زيناتات نكونتات ايرتراويان اب سودان زملكت وصي زلو حدث ابصاب زدس استحستك هلونايو ابزا channel دما ناي وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتانا يدول ملكت كتطوقون بخبر يعدمكم أبزوان مأكل حيال كوينات كوينا زلا رئيس ختم السودان أبقى كوينات قدم مجمارو أشحات إيرتراويان سدتنياتات ولون قلب الدوهتات يقطما من تنبره زبزح وان بسلام زنبرو لا كتما يانيرا إيرتراويان السودان كابسو ستاتات حزم زو حزو خوينم إيرترا كم هاجر الدحر مقاماون اتو حز قصيلو كسب إز كوينات زجمر أب سودان بدمر لعلمي إتن سلاسان شح إيرتراويان منيرم إزو كل عامتات دما إيرتراويان سدتنياتات بفلاي دما أب كارتوم ولون بقفا يشجور انت نبرو زبزح اوانغنا اتم ابتا هاجر نويح اوان زغبرو لكع كم دق هاجر نبرو من محياش ليتنك اترن سريحهم بسلام كنبريهم صنيحهم ابرس زغا السودان حيالو بيرترا كحكومه زي كالو زيغاتاتن نيرترا اتيوم كمرعاو يخون سدروم كري زي كالو زيغاتاتن ناب سودان مصيم كحكومون ناب سودان مصيم كمرعاونيم صنيحهم بزي مخنيات ايرتراو نسودان كم كالايت هاغور كم زريا استفلط خوينو ازو وق كابز جمرغنا بركت زبول ايرتراو ناب سودان امونغو كينات كقرقورن كلهو اتم كابتا كوص زفتن دما عبدوبات دو السودان جبصن إثيوبيان عب كبت شجر وديقم كم زلو يزغلاص عبتا بشحات إيرتراويان زنبرولا استات 5 مليون زخون نبار زلو كارتوم وقم استولع اما ايت اشحات نبرتي زتفلالي هاجراتن حزب السودان نبعلون نابغورا وتهاجرات جبصي تشاد دو السودان إثيوبيان نابكالوت كراو تهاجراتن كهادميم ترايم حيالو كابتوم ناب إيرترا كاتو صقم زيبلهم زيغاتات بفتاوم كملسون كلو كالوت حيالو دما كاب إيرترا ندللتي أشحات كفيلم زوصو جم بسنكتو كينات أب كارتوم كنبرو زي كالو إيرتراويان ناب كسلا أب زمرحو الأوان كاب مماصتهم سوداناويان تفيلم ناب إيرترا كم زاتو يمتغيرم كالوت بزحات إيرتراويان كا اغروم ناب زبرحم أنفت يمتباتاتينم قاليوم أب دوب إثيوبيا ناب تركب كتما متما قاليوم دما أب دوبات سودان بيصحم أب كبيت كونتات يكالابتو كم زلو يفلات بزحات موقع سدتهم زيغاتات كينيا اوغندان سوماليان كن بحجز منغستاتهم كاب دوب السودان نناب هاغورم كم تملسو بدمصم نمعكن زينا BBC محبارم يذكر نبي كم زنبلو زحربتهم حيالو كالوت إيرتراويان كن أبتا بوكينات معلتا وتحمد زلا كارتوم عرق سلام زنكسل علة معلتن بصولتن تسفان يصبو يلو معكن زينا BBC غا نزوم بكارتوم زركوي إيرتراويان نقل كابهم أزراري بالا حدا كابتوم أب كارتوم تريفهم زلو أبرها برهانة زتبالي إيرتراوي اتوم وق مسجمره قديفومنا زهادم أحوات أبدوبات إثيوبيان دو سودانن أب كبيت أقامات كم زلو سلز سمعنا عرق سلام كوردمو زوق قلطيف كودا بتسفاينا نصب زلنا يبل كالي حمد زتبالي إيرتراوون بتي أبرها زغلص عين صقم عبدوبات دو سودان إثيوبيان كام مكلبات فطاريو امينو اب كارتوم كصنح كم زمرص يحبر نساب زربو يخونبر غيزي سلازنوحه حجس اب زخينكا كند مصباي صحاين مكران متما تصاويركا ابو مصباي حيش بمالت كوص احاسب الله اتي اب عدي زفلط عنا وق نسودان ون اغري سيعيب نكبليو نزام عكن زتزاربه ابرهاب وغنو اب حنت غزا كساب شومن تسبات بحبار ينبرو كم زلو كابهم قرب رحق إلمون حيالو إيرتراويان كم زلو يزغلص بسنكت عرفت زيبلو قصال توخسن داربا بومباتاتن لوام ليت كم زيبلون يزارب كونتات كارتوم كبيد يزلا نحنساب بومباتاتن كبيد برتن اب طقانا سلازودق دقاس ليت يلن كبل بتزلو كونتات انا مرر زارب ابرسيتي حدغا بومباتاتن طيايتن ابتي جريف تبايل زفلت ناي سودان كبابي برز عطقو وتهدرات ديوم تبلستي شفاتو ختما زيفلطو غزا ناتو ببترن سدف برتن قطقيطوم نبرتهم يزم تخم زلو نبرتي بمرات كغلصو صنيحم አለው ነዛ መልኪቱ ጋዚ ኤርትራዊ አብዙ ጎረቤትና በበትርዝ ተሃርሞ ብጾት አለውና አብዙ ከባቢ አብ ሱዳን ቦንጎ ተባሂል ዝፍለጥ አይነት ሐሽሽ ዝሸጡን ዘትኩን ብረት ዝሓዙን ሰባት አለው ወተሃደራ ዲዮም ወይ ሰረቅት ግን ንፈልጠ የብልናን ዓመጽ ስርቅን ክትራንን መሊ ይብል አብረሰ ከተማ ካርቱም ዝተፈላለየ ጽላት ቆጠባን ፋይናንስን በቦምባታት ስለዝተሃርመ አገልግሎታት ባንኪ ደው ስለዝበለን አብ ካርቱም መንባር አጸጋም ኮይነ ከምዘሎ ተጣበቅተ ሰብአዊ መሰላት ክሕብሩ ጸኒሕም እዮም ነዛ መልኪቱ አብርሃ ማይን ኤሌክትሪክን በመጠኑ አሎ እኽሊ ተሓቢ ዝመጽ ንሓንሳብ ተኹስ ምስሃደ ኣብ ጎዳናታት ወፂኻ ፓስታ ተገዝ እንተኾነ እቲ ናይ ሱዳናውያን ይኹን ናይ ሓበሻ ደኻኩን ብሙሉኡ ስለዘተሰርቀ ማዓጹን ይብሉን እዚ ኩናት ካብ ዝጀምር ካብ ከባቢይ ልዕሊ ፍርቀ ኪሎሜትር ርሒቐ ተጓዒዘ ኣይፈ
ኣይፈልጥን እየ ክብል ተዛሪቡ ኣመንጎ መራሒ ሰራዊት ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃንን ኣዛዚ ሓይልታት ቆልጡፍ ደገፍ ጀነራል ሙሐመድ ሐምዳን ዶግሎ ሕሜትን ዝተወልዐ ውግእ ንምህዳእ ብዝተፈላለዩ ሓይልታት ወፃእን ፈተውቲ ሃገራትን ስምዕ ምቁራጽ ተኽሱ እኳ እንተተፈተነ ክሳብ ሕጂ ግን ብግብሪ ውግእ ኣይሃደአን መዓልታዊ ኣብ እዋን ለይቲ ኣየናይ ወገን ከም ዝጀመረ ዘይፍለጥ ተኽሲ ይቕጽል እዩ ኣብዚ እዋን እቲ ውግእ ካብ ካርቱም ወፂኡ ኣብ ከም ዞባ ዳርፉር ዝኣመሰለ ከባቢታት ህይወት ብዙሓት ሲቪላውያን ብዝቐሰፈ መልክዕ ሓይሉ ይቕጽል ምህላው ኣህጉራውያን ማዕከና ዜና ክገልጻ ጸኒሐን ኣለዋ እቲ ድሮ ክልተ ወርሒ ኣሕሊፉ ዘሎ ውግእ ገና ይቕጽል ስለ ዘሎ እቶም ዝነበሮም ትሕዝቶ ዝጸንቀቑ ኤርትራውያን ደጊም ካብ ዝንልዓሊ ክንጻወር ኣይንኽእልና ብምባል እግሮም ናብ ዝመርሖም ይኸዱ ኣለዉ ዝረኸበ ይርከበና ካብ ካርቱም ክንወፅእ ኣለና ዝበሉ ሰባት ድማ ካብታ ከተማ ክወፅእ ከም ዝደልዩ ነዛ ማዕከን ሓቢሮም እዮም ናበይ ዝብል ሕቶ ግን ክሳብ ሕጂ ከቢድዎም ከም ዘሎ ግን ከዓ ናብቲ ኣሽሓት ከፊሎም ዝወፅሉ ዓዶም ክምለሱ ከም ዘይደልዮም ኣብርሃ ዝዛረብ ካልእ ሳልሕ ሓሽም ዝበሃል ኤርትራዊ ናብታ ብክንደይ መከራ ገዲፍናያ ዝዋፃና ኤርትራ ክንምለስ ኣይንኽእልን ኢና ናብኡ ምምላስ ናይ ባዕሉ ፀገም ኣለዎ ኣገልግሎት መጓዓዝያ ስለ ዘየለውን ንገዳረፍን ሸገራብን ወይ እውን ንመተማን ጁባን ክትከይድ እውን ኣፀጋሚ ይብል ኣብርሃ ድማ ብወገኑ ብዙሓት ገንዘብ ዘይብሎም ዝተፀጎሙ ኤርትራውያን ኣብ ቤተ ክርስቲያን ተዓቂቦም ኣለዉ ብሓፂሩ ኣብ ካርቱም እቶም ገንዘብ ዘይብሎም እዮም ተሪፎም ዘለዉ ቆልዑ ዘለዎም ስድራቤት ኣዝዮም ተሸጊሮም ኣለዉ ይብል ኣብቲ ኣብርሃ ዝነብረሉ ናይ ፕሮቴስታንት ቤተ ክርስቲያን ዝርከቦ መዳርስ ዝበሃል ቦታ ዝዓረዱ ዕጡቃት ካብቲ ከባቢ ከቢድ ብረት ስለ ዝትኩሱ እቲ ከባቢ የንቀጥቀጥ እዩ ንገብረ መልሲ ዝተተኮሰ ቦምባታት ክልተ ሰለስተ ግዜ ኣብ ከባቢኦም ስለ ዝዓለበ ድማ ፍርሕ ኣለዎም ብዛዕባ ዘጋጠመ ኩነታት ኣመልኪቱ ከዓ ትማሊ ለይትን ቀትርን ብዘይ ዕረፍቲ ተኽሱ ውዒሉን ኣምስዩን ቅድሚ ሕጂ ናይ 7 መዓልቲ ምቁራጽ ተጻብኦ ስለ ዝተገብረ ንሰለስተ መዓልታት ዕሪፍና ነርና ይዝብል ብድሕሪኡ እውን 5 መዓልቲ ተሰማሚዖም ቁሩብ ፍኹስ ኢልና ነይሩ ኣብ ሳልስቲ ግን ኩነታት ኣዝዩ ብርቱዕ ዘሎ ክብል እዩ ዝገልጾ ኣብ መጀመርታ እቲ ውግእ ብጸቕጢ ማሕበረሰብ ዓለም ቀልጢፉ ክሃድኡ ዝብል ትጽቢት እኳ እንተነበረ እቲ ውግእ ካብቲ ዝገመትዎ ንላዕሊ ስለ ዝተመጠ ብዙሕ ኤርትራዊ ናብ ዝሕሾ ሃዲም እዩ እቶም ከም ኣብርሃን ሕመድን ዝኣመሰሉ ብዝተፈላለዩ ሕፅረታት ክወፁ ዘይከኣሉ ብገበርቲ ሰናይ ኣብ ቤተ ክርስቲያን ይቕለቡ ኣለዉ እታ ቤተ ክርስቲያን ሃይማኖት ከይፈለየት ንዝኾነ ጽጉም ትምግብን ትድግፍን ከም ዘላ እውን ኣብርሃ የርድእ ኣዝዮም ውሑዳት ውስናት ሰባት ከዓ ብሓወላ ካብ ዝለኣኸሎም ገንዘብ ይናበሩ ከም ዘለዉ ይግመት ሱዳን ሰሪሕካ እትነብረሉ ጥዑም ሃገር እዩ እንተኾነ ሕጂ ብሰንኪ ውግእ ይትረፍዶ ክትሰርሕ ካብ ገዛኻ ክትወፅእውን ከቢድ ክብል እንከሎ ኤርትራውያን መንእሰያት ኣብ ሃገርና ጥዑይ ምሕደራ ስለ ዘይረኸብና መደባትና ተሰናኺሉ ረኣይና ተኸሊፉ በመኣይት ኣሽሓት ተሰዲድና ሕጂ ከዓ ኣብ ዓዲ ስደትና ውግእ መፂኡ ካብዝን ካብትን ተለቓቂሕና ዘጥረናየ ንብረት ብዘይጠቅም ገንዘብ ሸያይጥና እንደገና ንስደድን ንከላበትን ኣለና ክብል ኣብርሃ ኣምሪሩ ይዛረብ ሓመድ ብወገኑ ክሳብ ሎሚ ውዒሉ ሓዲሩ ሰላም ክኸውን ብዝብል ተስፋ ብቐጻሊ ከም ዝተጸበየ ብምግላጽ ሕጂ ግን ኩሉ ነገር ልዕሊ ዓቕመይ ስለ ዝኾነ ሓዲኡ ክገብር እየ ዳርጋ ኩላትና ኤርትራውያን ስደተኛታት ኣብ ተመሳሳሊ ሸቆሎትን ጸገምና ንርከብ ክብል ሃለዋቱን ሃለዋት መሰልቱ ኤርትራውያንን ሓቢሩ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም